ديارم ديري عشقا جي بسو تن بي لبي دقرم كمن مشتي تشلو چي ون بچي بمكلكي كي دقرم نقيا دامني دستي دعا جاد بمخاكي ري تريقي قوشقيري برد دم ام جار ري دقرم كدادي يأسي خوم بردلا ام عارفة تنبو وتي آخر سبيني ججن خيني تولا بي دقرم لروسوري عبادت لام روزردي خجالت مام بناوي سيوي نامو باغوانو من بهيد اقرم لسر خوچون شيدابون قربيوان سوتانا حتى مردن محبت ايش زورا ريزي ليد اقرم چشوخا آقرم تي برداداتو پيملي يا شيخ بخاشاكي دوت شعلا عصاما دستي بيد اقرم كسي ني ريشمي بوتي رنازا انجن انجن كرد وتي پجمرديا املال زارا آوي تي دقرم لپاداشی قصی سردا همه آهو هناسی گرم کسی شیطان بردم تیگره من برقی تیدگرم شکر هوشیار محوی تیدگا دنیا خراباتا کبد مستی بکا اهلی خرابی بوچی لیدگرم.